सच्चो सतराम। कृपया इस चैनल को सब्सक्राइब करें और बेल आइकन को प्रेस करना ना भूलें। धन्यवाद। सच्चो सतराम। اسان پيار ۽ پريم پيدا ڪرڻا پنهنجي پاڻ ۾، گهر ۾، هر جڳهه تي ته پوء ڀاڳ ۽ نصيب سڀ ڪجهه پنهنجو پاڻ اچڻ شروع ٿيندا ۽ جيڪڏهن پاڻ ۾ جيون کي ڌن نه ڪندؤ، صرف ڌن کي وٺندؤ ته پوء به کاڌ پيدا ٿيندو، پوء ڪجهه به نه هوندو، پوء سڀ ڪجهه هيڏي هوڏي ٿيڻ لڳندو. پوء ان گهر ۾ ديو جو واسو نه ٿيندو آهي. جهڳڙي ۾ هميشه جنن جو واسطو ٿي ويندو آهي. انهي ڪري ڏسندا آهيون جڏهن پيار ۽ محبت ۾ اسان هوندا آهيون پنهنجي پاڻ کي به ڏسو جڏهن اسان پيار ۽ پريم ۾ هجون اسان ٻئي کي ڇڏون ٻئي ڪنهن کي به نه ڏسون. محبت ۾ اسان ويٺا آهيون اسان انهي وقت پنهنجو چهرو آئيني ۾ ڏسون اسان ٻئي ڏي نه تڪون. اسان کي لڳندو اسان جو چهرو ڪيئن آهي. جڏهن اسان جو جهڳڙو پٽڪو پاڻ ۾ وکاد هجي، غلط لفظ نڪرن، غلط انداز هجي، انهي وقت صرف پنهنجو چهرو آئيني ۾ ڏسون اسان ڪيئن هو. ٻئي کي نه ڏسون ٻيو ڪيئن آ. اسان پنهنجو چهرو آئيني ۾ ڏسون. اسان کي پنهنجو چهرو ئي ماڻهن مان نه ڏسڻ ۾ ايندو. جهڙي جهڙي سوچ بڻينداسين ڄڻ اوڙو اوڙو اسان کي چهرو ڏسڻ ۾ ايندو. پنهنجي چهري کان پاڻ کي نفرت ٿيڻ لڳندي. اسان ڏسندا آهيون ڪڏهن اسٽوڊيو ۾ فوٽو ڪڍائڻ ويندا آهيون يا ڪڏهن سامهون بيٺا هوندا آهيون ڪنهن کي چوندا آهيون فوٽو ڪڍ پوء سامهون وارو چوندا سمائل وري وري چوندا ۽ جيڪڏهن اسان مرڪندڙ منهن سان فوٽو ڪڍائيندا آهيون اهو به اسان ڏسون ۽ اسان جيڪڏهن موڊ آف هجي اهو اسان کي سمائل نه چوي ۽ اسان ائين فوٽو ڪڍايون اهو به اسان فوٽو ڏسون جڏهن ته فوٽو ڪڍڻ واري جو ڪو واسطو آهي ئي نه نه ڪنهن اسان ڪنهن ٻئي کي ڏيون ٿا. فوٽو ڪڍائڻ وارا به اسان ڪڍايون به پنهنجي لاء هن ڇڙو ڪيمري سان اسان کي ڪلڪ ڪري ڏنو جو ڪوئي واسطو ڪونهي نه ڪڍڻ واري جو واسطو آ نه گهر واري جو واسطو آ نه ڪنهن دوست ساٿي جو واسطو آ نه پبلڪ جو واسطو آ ڪنهن جو آهي نه ڀئي ان کي اسان فوٽو پنهنجي لاء ڪڍي ڏنو ٻئي لاء ٿوري چيو آ جڏهن اسان اهو مرڪندڙ فوٽو ڏسنداسين ته پوء اسان پنهنجو پاڻ کي ڪيئن محسوس ڪندا؟ ۽ جيڪڏهن منهن خراب هوندو آهي يا بغير سمائل جو هوندو آهي ته پوء انهي وقت اسان جو فوٽو ڪيئن هوندو آهي؟ جڏهن هڪڙو منهن سجل فوٽو جيڪو اسان پاڻ ڪڍايو آهي، پنهنجو پاڻ کي ئي نٿو وڻي ته اهو چهرو ٻئي کي ڇا وڻندو؟ جڏهن منهن سجل جيڪو به آهي. اسان پاڻ ئي چوندا آهيون يار فوٽو ڪهڙو ڪڍيو اٿئي ڇا ڪڍيو اٿئي؟ جڏهن خراب منهن وارو ٻوٽ وارو فوٽو پنهنجو پاڻ کي ئي چڱو ناهي لڳندو ته ٻئي کي ڇا چڱو لڳندو ته ٻيا جيڪي اسان جو چهرو ڏسندا هوندا ان جو ڇا ٿيندو؟ تنهن جي ڪري پيار ۽ محبت وارو موڊ، هلت، سوچ اها اسان کي بهتر ڪندي آهي. اسان جي سوچ، ويچار، عمل سڀ ڪجهه بهتر ڪندي آهي. ۽ خراب سوچ، ويچار يا عمل يا موڊ اهو اسان جي سوچ کي به اوترو خراب ڪندي آهي، عملن ۽ ڪرمن کي به اوترو خراب ڪندي آهي. پوء اسان جا چهرا ديون وانگر نه پر دانون وانگر يا جنن وانگر لڳندا آهن. پوء اسان جو گهر ڀاڳ نصيب موڪلائڻ شروع ڪندو آهي. ڇاڪاڻ ته پنهنجو پاڻ ۾ سدائين اٽڪندا رهندا.